زرمبش۔ مرچی سئے شنبے، 9 مئی، سال 2023 انت۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من آں گوں روچ ءِ ہالاں سرباز وفا۔ درستاں پیش سرہالاں دلگوش کن ات۔ جاؤ ءَ پاکستان لشکر ءِ پانگس ءِ سرا ارش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ گوادر ءَ زہگے چہ زوم ءِ ورگ ءَ بیران بیتگ۔ تربت ءَ چہ ڈیزل ءِ دکانے ءِ بن کنگ ءَ باز دکان ستکگ ءُ تباہ بیتگ۔ چہ اسرائیلی جنگی بالگردانی بمبگواری ءَ 12 فلسطینی مرتگ۔ کانگو ءَ چہ ترندیں ہور ءُ ایروپاں 400 ءَ گیش مردم مرتگ۔ ہندوستان ءَ مساپر بسے چپی بیگ ءَ 22 مردم مرتگ۔ سرجمیں ہالاں چہ اپسا بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچستان آجوئی سنگر، بی ایل ایپ ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ بی ایل ایپ ءِ سرمچاراں زی آواران ءِ ہند جاؤ ملائی گزی ءَ برجاہیں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا گوں اسنائپر توپک ءُ وتکاریں سلاہاں ارش کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ ارش ءِ آسرا دژمنیں لشکر ءَ جانی ءُ مالی تاوان بیتگ۔ بی ایل ایپ ءِ جارکش میجر گوہرام ءَ ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ داں بلوچستان ءِ آجوئی ءَ مئے ارش برجاہ بنت۔ گوادر، زاگے ءَ زوم ءَ وارتگ ءُ نادراہجاہ ءَ چہ ڈاکٹرانی ساڑی نہ بیگ ءِ سوب ءَ زاگ بیران بیتگ۔ احوالکار ءِ ردا بیران بیتگیں زاگ ءِ نام میرین ءِ داد الرحمان انت کہ آ گوادر ءِ ہند پلیری ءِ جاہمنند انت۔ بیران بیتگیں زاگ ءِ باروا گوشگ بیگا انت کہ آئی ءِ عمر 10 سال انت۔ یات بہ بیت کہ گوادر ءَ وتگڑیں دیمروئی ءِ نام ءَ مدام ٹاپار جنگ بیگا انت، بلے گوادر ءِ جاہمنندیں مردم چہ مردمی بنکی اگبالاں زبہر انت۔ نہ گوادر ءَ ورگی آپ ءِ جیڑہ گیش ءُ گیوار بیگا انت، نہ کہ گوادر ءِ نادراہجاہاں ڈاکٹر ءُ دگہ آسراتی است۔ تربت، کیچ ءِ بنجاہی شہر تربت ءَ چہ ڈیزل ءِ دکانی بن کنگ ءَ باز دکان ستکگ ءُ تباہ بیتگ۔ بنشون ءِ ردا مرچی سئے شنبے ءِ روچ ءَ تربت بازار ءَ بس ٹرمینل ءِ دکانی ءَ بن کرتگ ءُ رندا باز دکان آس ءَ مان روپتگ۔ چہ دکانانی سوچگ ءِ سوب ءَ دکاندار ءَ لکانی کچ ءَ تاوان بیتگ، بلے ویل ءِ سوب انگت زانگ نہ بیتگ۔ گازہ، چہ فلسطینی جنگی بالگردانی بمبگواری ءِ سوب ءَ 12 فلسطینی مرتگ ءُ باز ٹپی بیتگ۔ جہانی رسانکدر ءِ ردا اسرائیلی جنگی بالگرداں گازہ ءِ رفح ءِ دوئیں شہرانی ماڑی نشانگ کرتگ انت کہ چہ ایشی ءَ 12 مردم مرتگ ءُ باز مردم ٹپی بیتگ۔ مرتگیں مردمانی تہا سئے اسلامی جہاد ءِ سروک ءُ چار زاگ ہم ہوار انت۔ جہانی رسانکدر ءِ ردا اے باروا اسرائیلی لشکر ءِ گوشگ انت کہ چہ برزی ارشاں فلسطینی اسلامی جہاد زرمبشت ءِ کارکن نشانگ کرتگ انت۔ دومی نیمگا فلسطینی اسلامی جہاد زرمبشت ءَ اے گپ راست کرتگ ءُ گوشتگ کہ چہ اسرائیلی جنگی بالگردانی بمبگواریاں سئے کماندار شہید بیتگ۔ آیانی نام جہاد الکنام، خلیل البطینی ءُ طارق عزالدین انت۔ سئے کماندارانی ہواری ءَ آیانی زاگ ءُ لوگ بانک ہم شہید بیتگ انت۔ جہانی رسانکدر ءِ ردا چم دیستگیں مردمے گوشگ انت کہ اے ارش گازہ ءِ شہر ءِ یک ماڑی ءِ برزی تبک ءُ گوریچانی شہر رفح ءِ یک گسے نشانگ کنگ بیتگ۔ کانگو، افریقی ڈیھ کانگو ءِ استان کیوو ءَ چہ ترندیں ہور ءُ ایروپاں 400 ءَ گیش مردم مرتگ۔ جہانی رسانکدر ءِ ردا کانگو ءِ گوریچانی استان ءِ گورنر پیر ءِ گوشگ انت کہ چہ گوستگیں ہور ءُ ایروپاں کور ءُ شیپاں ہار کرتگ، بازیں گس ءُ دیوال اش ملتگ انت۔ باز گس تاوان بیتگ۔ چہ ہور ءُ ایروپانی سوب ءَ 401 مردم ءِ مرگ گزارش کنگ بیتگ۔ آئی ءِ گوشگ انت کہ چہ توپان ءَ سانمند بیتگیں باز مردم کشگ ءُ مہکمیں ڈواراں برگ بیتگ انت۔ باز مردم زدگ انت کہ آ پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ دیم دیگ بیگا انت۔ مرتگیں مردم قبر کسارت کنگ بیتگ انت۔ مدھیہ پردیش، ہندوستانی ریاست مدھیہ پردیش ءَ مساپر بسے چپی بیگ ءَ 22 مردم مرتگ۔ ہندوستانی رسانکدر ءِ ردا چپی بیتگیں مساپر بس ءَ 50 مساپر سوار بیتگ انت کہ آ چہ مدھیہ ءَ دیم پہ کارگون ءَ روگ ءَ بیتگ انت کہ راہ ءَ چپی بیتگ۔ بس چہ گیش تیز روگ ءِ سوب ءَ گوں ڈرائیور ءَ دارگ نہ بیتگ، چہ پولی ءِ جال ءَ کپتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ 22 مردم مرتگ ءُ 20 ءَ گیش مردم زدگ بیتگ انت۔ مرتگیں مردمانی جون ءُ زدگ بیتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔